أرست زينام مرغب تحفاش هايمانوت أبا مكل خال مردات حصوت قدوم كفتمو كم تقبع بعلم مزي مرغب تحفاش إثيوبيا حبيروم قدماي منستر أبي أحمد مرها قبري حملواي أسر مرقاقت إيلو ألاونت إثيوبيا مقوانو قليزهم كاب زيناتاي بريزيدنت دونالد ترامب مس فلاديمير بوتين وفولوديمير زيلنسكين أبز قور وزتم كينات يوكرين تطوم نمبال دلوات مخانو مفليتهم سلام تعنا بالله زخوركم تملكتنا كما يمسيكم لك ساعات حدا كوين لو كم تلمود بعد زين حزنا مصينا لنا زيناتات اندامرحكم ساهم صنح انا برهان فساين فلما حصل زيناتات مرغب تحفاش هايمانوت اب مكلخال زربا صلئن مردات حصوتن قدوم بزلعله كفصمو كب زغبا بعل مزي مرغب تحفاش ايثيوبيا افليطلهم تي بعل مزي مس غواي تكالات هايمانوت ايثيوبيا زرغح حصوت حبريتان زربا صلاتن بحبار مكلخال زخل سممعنت مردا تفراريمم نتي سممعنت وانا دايركتور بعل مزي مرغب تحفاش ايثيوبيا هايمانوت زلقن ጠቅላላ ጸሐፊ ጉባኤ ተካላት ሃይማኖት ኢትዮጵያ ሊቀ ትጉሃን ቀሲስ ታጋይ ታደለን ተፈራሪሞምዎም ዋና ዳይሬክተር በዓል መዚ መራኸብ ተሐፋሽ ኢትዮጵያ ሃይማኖት ዘለቀ ኣብተዋን እቲ ለውጢ ስዒቡ ብዝተፈጥረ ምቹ ባይታ ክሳብ ሕዚ 51 መራኸብ ተሐፋሽ ሃይማኖት ናብ ስራሕ ከም ዝኣተዋ ገሊፀን እየን እቲ በዓል መዚ ኣብ ዲጂታል መርበባት ዝዝርግሑ ዘረባታት ጽልእን ريبورت نمقبار زقل إيما استسيمة متكبرن 91 كلتن نتاع مسمر سلكن أبا سراح كم زو علوون أفريتانيان لعلوي صحفي قباية تكالات هايمانوت إثيوبيا ليكا تقهان كاسيس تاقاي تادل بوغنوم اتي سممعنت مرغب تحفاش هايمانوت بفقادهم مسارات نخسرحو مخالن متحبار هنسات عاغم معباين أبا زبلو قدات ذات كورم مخانو قليسهم يوم ሃይማኖት مسقام ዝከአል ሰላም ተሐልዩ ጥራሕ ምዃኑ ዝጠቐሱቶም ዋና ጸሐፊ መራኸብ ተሐፋሽ ሃይማኖት ንዘላቕ ሰላምን ሓድነት ህዝብታትን ብዝለዓለ ብርኪ ክሰርሑ ከም ዝግባእውን ኣገንዚቦም ሓይሊ ኣየር ኢትዮጵያ ሉዓላውነት ሃገር ዘየድፍር ዋልታ ሰማይ እዩ ክብሉ ዋና ኣዛዚ ሓይሊ ኣየር ሌተናል ጀነራል ይልማ መርዳሳ ተዛሪቦም نهاجر كاب بعدو ورارن شرحي بانداتاتن زكلاخل زمناوي تكنولوجي استعتقن زي بدهن حيل أير مناسب بمجلات حيل أير إثيوبيا وعلاونة هاجر زي دفر والتا سماء يكبلون جليس أميوم بتكنولوجي زمعملة بسنة لبنا زبرخة نكبر هاجر مسواتنت المخفال دلوز خونن تلاقي أمريرو زلن ججنا سراويت مناسبون تزاربهم فلما حلفنت مرحي سراويت أب وان سلام نتي سراويت نكينات دلوي مقبر كينات انت قاتي مدما عود بحفاظ كم زخونه وتحبيرهم يوم هاجر تصنع بزمناونت استودب سلطنم زتعتقن بقوع بزخونه جغنا سراويت كم زخونه دما ارديوم أب كل الأوروميا صاوعي سلام تقبلهم نابتي حبرتسب زتتصنبرو نبر عطقات أجندهم ناب كوميشن هاجراو زتم أركبهم تي كوميشن قدم حزي أب استفال كابتات تهكلل مصدر كو نبر عطقات نمزتاي كسرح كم سنة استقلت انتخون تمال دما بكل الأوروميا صاوعي سلام مز تقبلوا أكلات زته كم تجمر يفلت اتي ناي زته مدرخ بصنوع دليتهم نبر عطقات استدالهم خانون تقلصلهم زوم أجندهم نابتي كوميشن زقروا أكلات كالوت عطقات نت سلامو مقدين كختلو أبنت كوينهم كم زقلقلون تقلصهم أقلقلوت مهدرن بيت مصحفتن إثيوبيا سنداتو ناب ديجيتاليزيشن مسققار زقل داتابيز علاوي مقوارو تقلصهم منستر بحالن سبورتن شويت شانقا أبتي اوان كم زبالو
أتي أجلجلوت أب معقب بهلي لمدي سنة صحفن فلسفنان إثيوبيا لعول أبركتو علوم منستر إنوفيشن تكنولوجين بلت مولا بوغنوم كم هاجر تكالات ناب ديجيتاليزيشن مسججر سفح سراح يسرح كم زلو أرديوم أجلجلوت مهدرن بيت متحفتن فلتات ناب كأتال ولدو أب متحلفون عبي جدا كم زلو حبيروم أب كتما هوسانا قلقالوت مسو حدا مأخل سراح مجمارو تحبيروم رسم حدار كل المأخلاء إثيوبيا داشاو تاسو أب كتما هوسانا قلقالوت مسو حدا مأخل مريقوم سراح عجميروم يوم أبتي مأخل أب فلما يزور شدشت تكالات عسرا عينت أقل قلوتات محبرة مهاب كمز جمراد ما تحبيريوم أبتي مرها قبري مرقا أفوق باي بيت مخرتي كلل ويزرو فاتي سرمولو حاويسوز تفرالي حلفت سراح منقستي كم استرخبو بيرو كوميونيكيشن تكلل افليتوم تملكتي معد زينا حزون قتل ناب زرزر زينا كحلفكم قداماي منستر أبي أحمد مرها قبري حملوي أسر مرقاقت الوالونت إثيوبيا مقانو قليصهم تم قداماي منستر مرها قبري حملوي أسر لوم زبن أبا كتما بشوفتو هورا أرسدي أجميرو ملوم نتبتا بقيتاتشو بالتشام دهاب ياسين تفترو زناب زنيبا حمد تركيسات مقب أي رزريا نخنتنفس ونتحكس نحنا دك سبات تفترو انت نحلو عرسنا إنا ندحن إثيوبيا نايز حزم عبالقة مستفترو زتسمع معان خخون دكا صباح لملم هاجر نخركبون مقبار حملوي أسر منبار كاب زجمر شامنا عمت تبهس حلو نايلو مزبن هاجر لخمرها قبر حملوي أسرون قداماي منستر أبي أحمد أب كتما بشوفتو هورا أرسدي أجميروم يوم إثيوبيا جاكانو دكا بدمن عزمتان حال يوم نلومي أبكي عمايوم لو ألاونت الزبن بجاكننت هاجر كاب محلاو بتوسخي ببزوح من قدي زرقاقزيو هافتو تفترو هاجر محلاو دما أتحدى جاكننتيو إثيوبيا بمزبع خباب أير بسقات برخانت زنس ألالا فتنا نبزل قنت نمغيار توقنو زلا مرها قبري حملوي أسر حملوي سقا بمملاس وحسنا زلا قلمعات أنخونا مزيو أبزح لف شو عت عمتات استرخبا وزئيت نمزنعون إثيوبياويان لو مزبن أسروم نمنبر دلواتيوم نايلو مزبن مريح قال حملوي أسرون تسفى متكال زبليوم أنينا نانت بقري الليغاسي أياتاتنا أب عدوا عود شريحهم يوم نحنا دما بحملوي أسر كال عودنا سرحناينا دكنا كلت مجلسي لوعلاو نتي حسبو أب عدوا تقاليسهم كاب دجز مصوراري تخلاقيلهم يبلو أب زمن حملوي أسر دمام تحابيرهم فلسي تخيلهم ز بحقوق حمد زباخن ماي تخلاقيلهم يلوم كلتيو تاريخ معرن مذكر سلازخلهم تسرحوا بزلكم صراحن بزسرحكم وصراحتين انكو عدس بلوكم انكو عتعوتلكم لومي ان تخلو حد فلسون نبروه الصباح زتقميو تسفا አረንጓዴ ውርስ ነው ትውልድ የሚኮራበት ብሩህ ነገር ተስፋ ሐምለዋይ ውርሲዩ ወለዶ ዝኾርዕሉ ብሩህ ጽባሕ ሎሚ ዝሰአለሉ ዝጽሓፈሉ ደቅና ነዚ ባህሊ ነዚ ልምምድ ሒዞም እንተዓብዮም ዝማዕበለ ሐምለዋይ ካብ ገደንኡ ዝብላዕ ዝሽየጥ ዝሽመተሉ ሃገር ስለ ዝርከቡ ከማና ብድኽነት ብጸገም ብረድኤት ዝፍለጡ ዘይኮኑስ በሊዖም ጸጊቦም ምሕጋዝ ዝኽእሉ ከም ዝኾኑ ጥርጥር የብሉን ምንቅስቃስ ሐምለዋይ ኣሰርና ብዝጀመርናዮ መገዲ ተዋዲድና ተደሚርና ብሓደ ልቦና ምስራሕ ምትካል ክሳብ ዝቐጸልና ኢትዮጵያ ታሪኽ ተሓጋዝነታ ተቐይሩ
ንኻልኦት ናይ ምሕጋዝ ታሪኽ በኣና ስለ ዝጅምር ኣይጠራጠርን ኢትዮጵያ ኣብ ሃገራዊ ለውጢ እናሃለወት ገለ ሃገራት ኣይትኽእልን እኳ ተበልዋ ብጽንዓትን ጥንኩር ስራሕን ኣመስኪራ ኣሕፊራ መሊሳቶም እያ ሓምለዋይ ኣሰር ዓወት 7 ዓመታት እውን ነዚ ዘመስክር እንትኾን ኣብ ከተማ ቢሾፍቱ ዝህነፅ ዘሎ ዓብዪ ኤርፖርት እውን ኢትዮጵያ ከም እትዕውቶ እርግጸኛ ኮይና ዝጀመረቶ እዩ የዘንድሮ የአረንጓዴ አሻራ መሪ ቃል ተስፋን መትከል ይላል ናይሎም ዘበን ሓምለዋይ ኣሰር መሪሕ ቃል ተስፋ ምትካል ይብል ተስፋ ምትካል ናይ ጽባሕ ብሩህ ታሪኽ ሎሚ መጽሓፍ ማለት እዩ ተስፋ ምትካል ሰራውር ተስፋናን ታሕቲ ንኽኣቱ ብምግባር ጉንድታት ብልጽግና ወይ ምዕባለ ንላዕሊ ንኽጥጥዑ ምፍጣር ጨንፈር ምዕባለ ንጎኒ ክስፋሕፍሑ ፍረታት ብልጽግና ንምገቦ ንሸጦ ንክኸውን ዘኽእል እዩ ኢትዮጵያ ኣብ ሃገራዊ ለውጢ እናሃለወት ገለ ሃገራት ኣይትኽእልን እኳ ተበልዋ ብጽንዓትን ጥንኩር ስራሕን ኣመስኪራ ኣሕፊራ መሊሳቶም እያ ብዙ ስራ ብዙ ፕሮጀክት በተለያየ ሀገር ያየን ቢሆንም ብዙሕ ስራሕ ብዙሕ ፕሮጀክት ኣብ ዝተፈላለዩ ሃገራት እኳ ተረኣና ኣነን መሓዙተይን ዝተረዳዳእናሉ ክሳብ ሕዚ ብዘሎ ዕድመና ብብርኪ መገዲ ኣየር ቢሾፍቱ ማሽን ዝንቀሳቐሰሉ ልዑል ሓይሊ ሰብ ዝንቀሳቐሰሉ ስራሕ ርኤ ኣይፈልጥን ንስኻትኩም እውን ርኢኹም ኣይትፈልጡን ኣብ ቀረባኹም ስለ ዘሎ ከይተዘናጋዕኹም ክትሓልፉ የብልኩምን ክትርእይዎ ኣለኩም ምስራሕ ምሕጋዝ ኣለኩም ብሓምለዋይ ኣሰር ኣይትኽእሉን ኢሎምና ክኢልና ኣርኢና ዓለም ተገሪምዩ ብመገዲ ኣየር ኣይትኽእሉን ኢሎምና እዮም ክኢልና ክነርእዮም ኢና ሓምለዋይ ኣሰር ሚዛን ተፈጥሮ ካብ ምሕላው ብዝሓለፈ ፍርያት ሕርሻ ዘማዕብል ዕድል ስራሕ ዝፈጥርን ዘፈር ቱሪዝም ካልኦት ዓውድታት ኢኮኖሚ እናደገፈ ይርከብ ኢትዮጵያ ብዝሓለፉ ዓመታት ልዕሊ 48 ቢልዮን ፈልሰታት ዓዊታ እያ ሎሚ ዘበንን መጻእ ዓመትን ነዚ ቁጽሪ ናብ 65 ሚልዮን ንምዕባይ ሽቶ ቅሚጣ እያ እዚ ዓወት እውን ኢትዮጵያ ጉባኤ ኮፕ 32 ንኽተት ተኣናግድ ኣምሪጽዋ እዩ ባለፉት ዓመታት 48 ቢልዮን ችግኞች ተተክለዋል ኣብዚ ሓለፉ ዓመታት 48 ቢልዮን ፈልስታት ተተኺሎም እዮም ኣብዚ ዓመትን ኣብ ዝቕጽል ዓመትን ንተኽሎም ተደሚሩ 65 ቢልዮን ምብጻሕ ትልሚ ኣለና ኣብዚ ሓለፉ ዓመታት ተኺልና ለውጢ ኣየር ናብ ኢትዮጵያ ምምጻእ ተኻኢሉ እዩ ኮፕ ካብ ሰብ ሰሃራ እንትዳለው ኢትዮጵያ ንፈለማ እዋን እዩ ንቐጻሊ ዓመት 2027 ኣቆጻጽራ ፈረንጂ ኣብ ኢትዮጵያ ካብ 70 ክሳብ 80 ሺህ ዝኾኑ ኣጋይሽ ዓለም ክመጹ እዮም ሽዑ ቢሾፍቱ ብኣሽሓት ዝቝጸሩ ኣጋይሽ ክትቕበል እያ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ምዝባዕ ከባቢ ኣየር ካብ ምክልኻል ብዝሓለፈ ኩለ መዳያው ሉዓላውነት ሃገርን መረጋገጽ ዘላቒ ልምዓት ልዑል ዓቕሚ ምዃኑ ብተግባር ኣርእዩ እዩ ኢትዮጵያውያን ኣብ ዝሓለፉ ዓመታት ዘመዝገበው ዓወት ብምጽናዕ ሎም ዘበን እውን ተስፋ ምትካል ብዝብል መሪሕ ሓሳብ ሓምለዋይ ኣሰሮም ብምንባር ለምለምን ምዕብልትን ሃገር ንጽባሕ ወለዶ ንምርካብ ብቆራጽነት ተላዒሎም እዮም ሓምለዋይ ኣሰር መፍራይነት ብምዕባይ ውሕስና ምግቢ ንምርግጋጽ ንዝግበር ጻዕሪ ካብ ምሕጋዙ ብዝተወሳኺ ኣብ ምዕባይ ሸርፍ ወጻኢ ዝለዓለ ኣበርክቶ ከም ዘለዎ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣሕመድ ገሊጾም እቲ መርሃ ግብሪ ካብ ዝጅምረት ሒዙ የመዝግቦም ዘለው ብርክት ዝበሉ ዓወታት ኢትዮጵያ ናብ ዝሕሸ ሉዓላውነት ቁጠባን ክትሰጋገር ከም ዘኽኣለ እውን ሓቢሮም እዮም ንጸብጻብ ኣለሚልፉ ምንብርሃን ግርማይ ሓባራዊ መንበሪ ደቂ ሰባት ኣብ ዝኾነት ምድሪ ናፍቲ ተፈጥሮ እኹል ክንክን ምግባር ንምቕጻልና ንምንባርናን ውሕስና እዩ ለውጢ ንብረት ኣየርን መላእ ዓለም ስጋት ከም ምዃኑ መጠን ሕድሕድ ሃገራት ዓለም ዘሳልጥዎ ስኩም ተፈታሕ ጽማቕ ውጽኢቱ ምድርና ካብ ስጋት ንምድሓን ዘኽእል እዩ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር እውን ካብ ሃገር ሓሊፉ ንዓለም ሚዛን ተፈጥሮ ኣብ ምምዕራይ ዝለዓለ እጃም ኣለዎ እዩ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር ካብ ዝጅምራት ሒዙ ክሳብ ሎሚ ኣብ ልምዓት ሓምለዋይ ኣሰር ኣብ ምምሕያሽ ዘፈር ሕርሻን ምህዙዕ ዕድል ስራሕ የመስግቦ ዘሎ ውጽኢት ኢትዮጵያ ናብ ዝሓሸ ምዕራፍ أبيت الساجر كم زلا مرأيو ينيا هبت ينيا نبرت بوازا فزازا ملسن يمان تكاو اندافر يالله ود هبت دمبر تسو ناتنا هفتي ناتنا نبرت زخنا عشش بمال زحالفن ملسنا زين التكو كم حمد زبلة هفتي وسن تساجيرو كاب كللنا انت وط مجلس مدفار لالاو نتيوم نزمت مكل خال طرح انت يكونا بزي اقواب زوز صحفتي تخلاخلنا مصنع ادلاي نيريو حزون ادلايو نزون انا نسرح زلنا اب زحالفو عامتات ኢትዮጵያ
باستمالة خناتات زي سانتو متن حمد بجنزب كل كعي خلنيو بركز ولا هافت سينا تنحناينا نتي زخد حمد تخلاخلنا متنح مرقاقزي لعلاو نتيو أمرا قبر حملو عسر هفت تفترو كاب طفات مدحان مكالو مسارة زفر حرشا نخط أنا خرن لو علاو نتاقر أبتنكر مسارة أو نخبل زاخليو አረንጓዴ ወርቅ ቢዋቡት ጌጥ ነው ቢነግዱ ቢሸጡበት ደግሞ ሀብት ነው حملواي ورقي كم متصبغي تتطعمنالو جيتيو منقادن مشاتن تتخايلو دما حفتيو نبون مرعي إيكاليو كاب 600 مليون دولار لبزبن 3 بليون زخون سدد كنبصحنا نحنا حجر نتركب 600 مليون دولار صنحنا لو مغنا 3 بليون بصحناينا ازي وصيت حملواي اسريو نزي مرها جبري تنابيبنا تدميرنا مقصال كساب زخالنا تاريخ تحجازنا إثيوبيا بانان باخومن زمن كم استرف أي تراترن أغمي قطبة إثيوبيا أمهنا زن شرفو زي أم عبايون حملو عسر زل على الجم اللويو ኢትዮጵያ ውስጥ ከ10 በላይ አዳዲስ የፍሩት ችግኞች እያፈላን እየተከልን እንገኛለን ኣብ ኢትዮጵያ ልዕሊ 11 ፈልስታት ፍራምረ ኣፍሊስና ና ተኸልናይና ንርከብ ኣብ ዝቕፅሉ ዓመታት ኢትዮጵያ ብካካዋ ብሓድሽቲ ዘራእቲ ሮማን ብማክዲሚያን ብዝተፈላለዩ ቅድሚ ሕዚ ብዘይ ንፈልጦም ፍራምረ ክትምላያ እዞም ተኽልታት ኣብ ሕርሻና ንሪኦም ሸይጥና እውን ንጥቀመሎም ንውሕስና ምግቢ ዝለዓለ እጃም ዝህልዎም ስለ ዝኾነ ነዚኦም ፈልስታት ምብዛሕን ምፍላስን ኣድላዩ እዩ ምትካል ድማ ካብ ኩልና ትፅቢት ዝግበር ስራሕ ክኸውን እዩ مرا قبر حملو عسر مرقاقزي لو علاو نتلونا تغيرو زوسد بمخوانو ملا إثيوبيان لمود حادنتهم أمرا قبري حملو عسر كدقمو كم زقبا قدمي منستر دكتور أبي أحمد العلوم يوم ለመላው የኢትዮጵያ ህዝብ በሚቀጥሉት 2-3 ወራት ኑ እንደተለመደው ተስፋችንን እንትከል ኑ ለኢትዮጵያ نملا حزب إثيوبيا ኣብ ዝቕፅሉ 2-3 ኣዋርሕ ንዑ ከም ትልሙድ ተስፋና ንትከል ንዑ ንኢትዮጵያውያን ወለዶ ተስፋ ንትከል ንዑ ብምትሕባር ንሃገርና ሓምለዋይ ንኽደና ንዑ ብምትሕባር ተሓባቢርና ኣብ ዓድዋ ዝሰራሕናዮ ታሪክ ኣብ ሓምለዋይ ኣሰር ብምድጋም ንዓለም ነነቓቕሕ ምባል ይፈቱ مرا قبر حملو عسر نحلوا خبابي ጥራይ እንተኾነ ሉዓላውነት ኢትዮጵያ ናጽነት ቁጠባ ብተግባር ዝረጋገጸሉ ዓብይ ሃገራዊ መድረኽ እዩ لوطي كباب أير سقات عالم أب زخورلو أبزي زمن إثيوبيا جمرتو مرها قبر حملوي أسر نإثيوبيا حملوتي كاب مقبار بتوساقي مرقاقتي استراتيجيكاوي قاشا وحسنا مقبي اندخوني ركب زي مرها قبري كاب حملوي لمعات بتوساقي دوب تساقيرو ركب وطن تسمعنة إثيوبيا زت أناخر زمنو مسارحي دبلوماسي كوينو مزيلوم نتصابصاب نتعنتو فقرو جيتاچو عالمو دوب زي بلوك لو لوطي كبابي أير نحنتي هاجر زنفس حاوي دركي نناي كال هاجر حملوا إنت مبلغ زي ترفيهم أفريقيا دما بزي قدين زمانات تساتي حلام علم نعصرتات عمتات أباد دراشات باريسن غلاسكون بزعبان كيا كاربون بزعبا لو كبابي أيرن مخير علام ببلين غصروك آلات ون تشكي معام يخون نمبر قرني أفريقيا جن التدليوك آل زي كونس تكبار ترايو نيروم أمونغوزيو حدوشات حساسبا بوليتيكان محبراون كابي إثيوبيا بق زبالة مدمار زغودة مملا متبلاشو مصقان صباح بحبار مهنات زياد حساسبا مستفترو تأساسيرو نام مريت نتوردون سمو دمام حملواي أسر كونم أب حانت صحاي با مايت مليون صغصرو هيوتات ناي متكال سناي تقادلوم إثيوبياويان التحساسبا مدمار إثيوبيا نإثيوبيا حملويتي كام مقبار بمقبلو علاونت بعلخا كاف مخال حلفم قدما منستر أبي أحمد أبي زوريات ربيزاز قبر بروتوكول دبلوماسي نامري تاوريدوم ووم بزيدما إثيوبيا بزحلفو عمتات زكايدتو مرها قبري حملوي أسر ببيليون زغصورو فلسطات نامري تا معرف علم الخوت تخرت السحيبايام إثيوبيا حساب اللوام نعلم تفلطو زلا إذا حملواي دبلوماسي إثيوبيا ساقطي فطيرات اللويام بفلاي أبا كوب قدامي منسترنا أب حدوان ندوباي أبا زخدلو غزيم مبزحتو مرحتي حملواي دبلوماسي إثيوبيان لو تكواب أيرن زحشة برك منبارو
ዝመስከሩሉ ነይሩ እዚ መሳርሒ ጸቕጢ ፈጣርነት ኢትዮጵያ እዩ ናብ አዲስ አበባ ኢትዮጵያ ዝመጹ መራሕቲ ዓለምን አፍሪካን ኢዶም ምስ ሓመድ አራኺቦም መራሕቲ ሱዳን ኬንያ ጅቡቲ ሶማሊያን ሩዋንዳን ካብ ፖለቲካ ጠረጴዛ ወፂኦም ናብ ሓበራዊ ጽላል ኣተው ዲፕሎማሲያዊ ጸቕጢ ሓምለዋይ ኣሰር ካብ ቀርኒ አፍሪካ ብተወሳኺ ቀልቢ መራሕቲ ዓበይቲ ሃገራት ዓለም ምስ ሓብኪ እዩ ፕሬዚዳንት ብራዚል ሉላ ዳ ሲልቫ ኣብ እዋን ናይ ኢትዮጵያ ዑደቶም ኣብዚ መርሃ ግብሪ ምስታፎም ናይ ክልቴን ሃገራት ናይ ኢትዮጵያን ኣማዞን ተሞክሮታት ደኒ ዘራኽብ ታሪኻዊ ኣጋጣሚ ካብ ምፍጣር ብተወሳኺ ሓደ ኣብ ዝገብሮ ምህርቲ ቡን ተኣሳሲሮም እዮም ብተወሳኺ እውን ምስ መራሕቲ ሕቡራት ኢማራት ዓረብ ምስ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ጃፓን ከምኡውን ከም ባንኪ ዓለምን መራሕቲ ፕሮግራም ልምዓት ሕቡራት ሃገራትን ምስ ዝኣመሰሉ ጸቕጢ ፈጠርትን ዓለም ለኻያን ትካላት ብሓባር ዝተተኸሉ ፈልስታት እጃም ተኸላኻልነት ለውጢ ከባቢ ኣየር ኢትዮጵያ ኣብ መድረኽ ዓለም ክብ ኣቢሎም ወዮም ስትራቴጂካዊ ወፍሪ ኢትዮጵያ ኣብ ድርድር ዓለም ለኻዊ ለውጢ ከባቢ ኣየር ዘለዋ ድምፂ ዘጠናኽረላ ካብ ምዃኑ ብተወሳኺ ንናይ ሓባር ጸገም ሓበራዊ መፍትሒ ዝብል መርሆ ዲፕሎማስያ ንዓለም እተርእየሉ ቀንዲ መድረኽ ኮይኑ እዩ ሎሚ እቶም መራሕቲ ዝተኸልዎም ፈልስታት ኦም ምዃን ክኢለን እየን እዘን ኦማት ፖለቲካዊ ዝርርብ ደው ዘብላሉ ወረቐት ዲፕሎማሲ ዝቐዳሉ ዕድመ እኳ እንተበፅሐ ጸኒዐን ደው ክብላየን ኣተሓሳስባ ምድማርን መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰርን ኣፍሪቃን ዓለም ዝረኣይዎ ሓደ ዓብዪ ሓቂ ኣሎ ቅልውላው ለውጢ ከባቢ ኣየር እንስዕሮ ኣብ ዝተፈላለዩ መድረኻት ብምክሓስ ዘይኮነስ ኢድ ንኢድ ተተሓሒዝና ሓመድ እንትንጽሕርን ናይ ቀጻሊ ጽላል ብሓባር እንትንተክልን ጥራሕ እዩ ሕዚ ድማ ናብ ዜና ወጻኢ ከስግረኩም ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ምስ ሩስያዊ መዘንኦም ቭላድሚር ፑቲንን ዩክሬናዊ ቮሎዲሚር ዘለንስኪን ብስልኪ ኣብ ዝገበሩ ወዘተ ክልቲኦም መራሕቲ ኩናት ዩክሬን ጠጠው ንምባል ድልዋት ምዃኖም ኣፍሊጦም ትራምፕ ጎናጎኒ በፈረንሳይ ይካየድ ምስ ዘሎ ጉባኤ G7 ምስ ፕሬዚዳንት ፈረንሳይ ኢማኑኤል ማክሮን ኣብ ዝተራኸብሉ እዋን እዩ ንጋዜጠኛታት እዚ ሓሳብ ዘካፈሉ ምስ ፕሬዚዳንት ዘለንስኪን ፑቲንን ብጣዕሚ ጽቡቕ ዘተ ጌርና ድሕሪ ምባል ኣብዚ ጉዳይ ዝኾነ ኣወንታዊ ነገር ከም ዘሎን ክልቲኦም ወገናት ንሰላም ድልዋት ምዃኖምን ተመልኪተ ኣለኹ ድማ ኢሎም ብኻልእ ገጽ ፕሬዚዳንት ዩክሬን ዘለንስኪ ምስ ዶናልድ ትራምፕ ዝገበሩ ወዘተ ብጣዕሚ ሰናይ ነይሩ ድሕሪ ምባል ኣብ ጉዳይ ሰላም ከም ዘተዩ ኣፍሊጦም ክብል ሮይተርስ ጸብጺቡ ማዕድ ዜና ቅድሚ ምዛምና ቀንዲ ዜናታት ዝዕለት ከዘኻኽረኩም መራኸብቲ ሓፋሽ ሃይማኖት ኣብ ምክልኻል መረዳእታ ሓሶት ግድኦም ክፍጽሙ ከም ዝግባእ በዓል መዚ መራኸብቲ ሓፋሽ ኢትዮጵያ ሓቢሮም ቀዳማይ ሚኒስትር አብይ አሕመድ መርሃ ግብሪ ሓምለዋይ ኣሰር መረጋገጺ ሉዓላውነት ኢትዮጵያ ምዃኑ ገሊጾም ካብ ዜና ወጻኢ ፕሬዚዳንት ዶናልድ ትራምፕ ምስ ቭላድሚር ፑቲንን ቮሎዲሚር ዘለንስኪን ኣብ ዝገበሩ ወዘተ ኩናት ዩክሬን ጠጠው ንምባል ድልዋት ምዃኖም ኣፍሊጦም ባርከስ ተመልከቲ ማዕድ ዜና በዚ ዛዘም ስለምክታልኩም ኣዝና ንመስግን ሰላም